میں انہاں کوں پاکستان پیپلز پارٹی دے ایں کشتی تے سوار تھیوݨ خوش آمدید آکھداں اور انہاں کوں میں آکھساں کہ تھوڑا تشریف گھن آون۔ نعرے، نعرے، نعرے بھٹو! جیے، جیے، جیے بھٹو! نعرے، نعرے، نعرے بھٹو! جیے، جیے، جیے بھٹو! نعرے، نعرے، نعرے بھٹو! جیے، جیے، جیے بھٹو! سائیں، سائیں، ویلکم۔ او ٹھیک ہے، ٹھیک ہے۔ باضابطہ۔ نعرے، نعرے، نعرے بھٹو! جیے، جیے، جیے۔ نعرے، نعرے۔ زندہ ہے۔ ویلکم سر۔ تھوڑا جیہا اپݨا حصہ کرو۔ اے ڈاکٹر قدیر صاحب کوں تے بھٹو صاحب گھن آئے۔ نعرے، نعرے، نعرے بھٹو! جیے، جیے، جیے بھٹو! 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 راہی صاحب کوں خوش آمدید آکھدے ہیں جو پاکستان پیپلز پارٹی دے وچ شامل ہن اور ساݙے ساتھی بݨے۔ تے ایں حوالے دے نال میں دعوت ݙیساں میاں صاحب کوں کہ ݙو الفاظ جیڑھے ہن اسیں او اپݨی شاعری دے وی سݨاون تے گفتگو دا وی ہوسی۔ جناب صدر گرامی، مہمانان گرامی اور پیپلز پارٹی دے بہادر جیالے دوستو، السلام علیکم۔ میں انتہائی شکر گزار ہاں ملک ریاض سامپیہ صاحب دا، جناب میرانی صاحب دا، ڈاکٹر مزمل حسین صاحب دا، باقی دوستاں دا کہ میری ادنیٰ جیہی گزارش تے انہاں نے اڄ میݙا شمولیت دا اعلان کیتے۔ اونویں تاں ساݙا ازل توں ہی پیپلز پارٹی دے نال ہے۔ واہ واہ، اوکے۔ اور زرداری صاحبان دے نال ساݙا ہک خاندانی تعلق ہے۔ اور میاں الٰہی بخش سرائی صاحب اور مولا داد خان، انہاں نے اوں ویلے جھنڈے ساݙے فقیر خانے تے لائن جیڑھے ویلے اتھاں پیپلز پارٹی دا ناں گھنݨ ہی جرم ہوندا۔ بے شک۔ تے عاشق حسین منڈی والے سارے گواہ ہن۔ تاں اڄ اساں کیونکہ باقاعدہ طور تے انہاں دوستاں دے نال کم کرݨ دا اعلان کریندے پئے ہیں، انشاءاللہ ہر حوالے نال جتھاں وی ساکوں یاد کریسی۔ واہ واہ۔ نعرہ بھٹو! جیے بھٹو! نعرہ، نعرہ بھٹو! جیے، جیے، جیے بھٹو! نعرہ بھٹو! جیے بھٹو! تاں میں اڄ دے حوالے نال، بھٹو صاحب دے حوالے نال، مورخ بھی لکھے گا۔ واہ واہ، صدقے، صدقے۔ کل کا مورخ بھی لکھے گا۔ لکھے گا۔ میں وقت کی سولی پہ انا لے کے چلا۔ سبحان اللہ۔ ہاں، واہ واہ۔ میں نے تو کیوں نہیں کرتی تسلیم؟ یہ میں نے آپ کو بھی لکھا ہے۔ جس سیٹ پر آپ بیٹھے ہیں، وہ بھی ڈپٹی کمشنر تھے، جس نے یہ پاس کیا تھا۔ رقبہ متواتر ہم نے پرووائیڈ کیا، آپ لوگوں نے یوز کیا۔ ہتھ تیز ہونے چاہیے، چھری ہے تو تیز۔